يلا يلا افتح لي طريق، ام ستوري تعاني من ضيق. 1 2 3 4 5 6 7 8، مستعجل لازم اوصل البيت. اوه زحمه، كلها بشر، مليان سيارات ومطر. حظي مصخم، ما جاي ترهم، ظلمه بوجهي وقلبي تحطم، لكن انا ناوي اعلقها اللي رح اخالف انا واحرقها. شرطي غبية بعد صبية، وين الشارع مثل القلب مقداره، مثل الفارة مطره شوية تدور من نانه، ولا واحد فيهم زلمة سبع. لازم احاسب واسوي قمع، لازم احاسب واسوي قمع. ام ستوري، ام ستوري، يا عمري، يا ورد الجوري، يا كبدي وقلبي وروحي، راعيني شوية ظروفي. الشارع صاير لخه، الشرطي بنص الزحمة قاعد يدور له رحمه، وانا ضايع ويا اللمه. ام ستوري، يا عمري، يا ورد الجوري، يا كبدي وقلبي وروحي، راعيني شوية ظروفي. الشارع صاير لخه، الشرطي بنص الزحمة قاعد يدور له رحمه، وانا ضايع ويا اللمه. شد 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 ابو النظيف، العب خفيف، يلا على الرصيف، لا تصير عنيف. فخر عني ابو الكيل، تصير سخيف. عوف الزفه كلها وفيك، يلا صير لطيف. احذر مني كلش، تراني انسان مخيف، مخيف. اقول لك ابو اسماعيل، جيب التشيز، هاك الرشوه، يلا فك السير، ترى طقت روحي وقام الجير وستوري.